أبنائنا وبناتنا في قوات سوريا الديمقراطية هم أبناء هذه العشائر. پرانیا قیزو خورتما ده هزین سوریه دموکراتیک دنه و او هز بویا کو جبهت نصره و داعش تکبر. امی وکا روسپین ایلان لبش تازاروکین خبن و امی هر دم جوان بخوازن کو رحمه لوان کسین کو دریا حکومت شامه و ملیس ایرانه در باسی دورازوری بون و فتنه ناور آوان ده درخستن و مال سیویلان تالان کرن نکن. ما بانگ لروسیپین ایلن دیرازوری بتایبت روسیپین ایلا العقیدات و البگارا کرن کوش فتنین لسر هرمین ما تینا پلان کرن بالدار بن. امو زاروکن ما دهیزن سوریه دموکراتیک ده قارن روشا اولهیه کنترول بکن و اولهیه وگرینن. حالة ومعيشة كريمة في مناطق دير الزور وباقي المناطق السورية. قوات سوريا الديمقراطية هم أبناء العشائر العربية أي الإرهابيين. هزین سوریا دموکراتیک زاروکê me ne. Niha tişta xuya dibe ku çete şerê me dikin. Ev kesên şer dikin ne zarokên me ne. Ev şaneyên çeteyên Daişê û bazirganên maddeyên hişbirê ne. Ew ketin tevgerê û dixwazin pêkhateyên Ereb li dêra zorê bikujin û hûn ragihandin hene dibêjin kesên ku pêkhateyên Ereb li dêra zorê dikujin Kurdin. Ev yek derewe û tigrê dana Kurdan bi rewşa ku niha li dêra zorê derketiye tune ye. Bi daxwaza Rûsîpiyên dêra zorê Qesedê dest bi operasyonê kir û niha jî ji bo gel şer dike. Hêzên Sûriya Demokratîk zarokên me û hemû pêkhateyan e. قوات سوريا الديمقراطية أبناء المكونات السورية جميعها.